किधर जा रहे हैं? इधर नहीं है। मूवी बनवा रहे हैं। पता ये लिबासी बनाई है। नहीं ये मेरे को ही बस है, ये मेरे को ही। मुझे भी दिखाना। ਲਾਣਾ ਕਿਤੇ ਕੀ ਕਰਨ ਲੱਗੇ ਨੇ ਧਾਗੇ ਨਾਲ ਖਿੱਚ ਪਾਉਣੀ ਤਾਰ ਨੂੰ
اللهم صل على محمد وآل محمد.
Thank you.
Thank you.
Sonene,
Oh,
Yeah.
Yeah.
Thank you.
Thank you.
میرا بھی وانگ بلال کر دے ہوے میری نجات نشان صوفی میرو مدینے دے منگتیاں دے دال کر دے پاکے خیر Oh!
هيا في دمي بفاقي آيات إجابكي سلسدي نهارا هيا في دمي بفاقي آيات إجابكي سلسدي نهارا رہی ہے معصومیت بطا ہے اور رہی شرافت کی دھیر نهارا تدے دہارا ترجمة
سردار جو بھی منگنا اے تے فاطمہ تو منگ سردار جو بھی منگنا اے تے فاطمہ تو منگ مختار کل دی بیٹی اے مختار فاطمہ إنما يريد الله ليذهب عنكم الرجس على البيت ويطهركم تطهيرا کچھ عورتوں نے آ کے مزدوروں نے آ کے سوال کیا بھی بھی دسو تہاڈی نگاہ جڑی سر تے اڑدے ہو تہاڈی چادر جڑی سر تے لیندے ہو اے دی شان کی اے دی تکریم کی اے دا احترام کی اے کہ آیت آ گئی ہے بی بی فرماندے نے اے او چادر تطہیر ہے جن وچ پنج تن پاک آ کے مکمل ہوئے ਇਹ ਉਹ ਚਾਦਰ ਹੈ ਤਤਹੀਰ ਹੈ ਚਲੋ ਜੀ ਛੱਡ ਦੋ ਨਹੀਂ ਕੋ ਲੈ ਜਾਂਦਾ ਜਿਹਦੇ ਚ ਪੰਜ ਤਲ ਪਾਕ ਮੁਕੰਮਲ ਹੋਏ ਨੇ ਬੀਬੀ ਹੋਰ ਕੋਈ ਵਜ੍ਹਾ ਕੋ ਖਾਸੀਅਤ ਵੀ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਦੇਖ ਲੋ ਸਰ ਤੇ ਮੈਂ ਦੇਖ ਲੋ ਸਰ ਤੇ ਮੈਂ سوال ہویا آقا
آزادی پہ کہ بی بی تے مرید نے جی تسے مرید ہو بابا صاحب دے تے جنوں دا دل کرے سلام کرن واسطے خانے کعبے نوں تو پھر کی خانے کعبے دے کول جاؤ گے بی بی فرمان نے نہیں تے کی کرو گے بی بی فرمان نے پھر جسن مان کے ساجد رو
نقد ماتوسالا ہلو کی کہہ رہے ہیں لینڈ کی آئے نے سرکار کا دیدار کرو گرمی بڑی ہے تے شہنشاہ دا دیدار کرنا ہے فکرا سن لے تیرا مفڑا ترجمة نانسي قنقر.